ڇا واقعي معشوق شر راڳ جي لاء پويون سج آهي؟ معشوق شر جي ڪري راڳ کي ٻڙي ته نٿي اچي. سياسي ليڊر خان به معشوق شر تي تنقيد ڪرڻ کان پهرين اهو نٿا ڏسن ته اسان عوام کي ڪهڙا پٽڪا ٻڌرايا آهن ۽ جيئن معشوق شر راڳ سان ڪيو آهي، ڇا اسين سياست ۾ ان کان ٻه قدم اڳتي ته ناهيون؟ ۽ جهڙيء طرح عوام معشوق شر جي پويان هٿ منهن ڌوئي پئي آهي، راڳ کي ڪلهو ڏيڻ لاء، راڳ کي بچائڻ لاء، ڇا عوام پنهنجي سياسي ليڊرن جي مئل ۽ بيمار سياست بابت سياستدانن کان ڪڏهن پڇا ڪئي آهي؟ يا جيئن معشوق شر کي ليگل نوٽيس ذريعي اهڙو راڳ ڳائڻ تي وضاحت ورتي پئي وڃي، ڇا ان ليگل نوٽيس موڪلڻ واري ڪڏهن سياست جي ٻيڙي ٻوڙيندڙ ۽ مسڪينن جي حق ڦٻائيندڙ بجيٽ جي حساب ڪتاب جي لاء ان تڪ جي ليڊر کي ليگل نوٽيس موڪلي وضاحت ورتي آهي؟ يا عام ماڻهوء جي لٺ به صرف معشوق شر جهڙي غريب ماڻهوء تي اڀي آهي. السلام عليڪم دوستو نئين سال جو نئون سج مبارڪ مان توهان جو خادم آصف ابڙو پلس وڪيل آصف ابڙو غريب تي سڀني جي لٺ اڀي آهي پوء چاهي اهو سياسي ويلڊر خان هجي يا عام ماڻهو سياسي ويلڊر معنيٰ جن اسان جي حقن کي ويلڊنگ ڪري انهن ۾ سوراخ ڪري ڳڙڪائي ڇڏيو اسان جي نوڪرين کي کپائي ۽ بجيٽن جي ٻيڙي ٻوڙي ڇڏي آهي. اهي به سائين هاڻي معشوق شر تي ڳالهائين ٿا. مينهن ٿي چوي ڍڳيء کي ته هل پڇ ڪاري. ها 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 هل بندوق تنهنجا ٺڪا. معشوق شر جي موسيقيء جي ڳچيء ۾ نانگ وانگر فٽ ٿيو آهي ته هي ليڊر خان اسان جي ڳچيء ۾ وڏي عرصي کان وٺي فٽ ٿيل آهن. پهرين انهن مان جان ڇڏايو. معشوق شر هتي ويٺو آهي، ڀڄي ڪونه ويندو. حقيقت ته اها آهي، معشوق شر ڪا به راڳ جي ٻيڙي ڪونه ٻوڙي آهي. معشوق شر کي هڪ سٺي شاعر جي ضرورت آهي. مارڪيٽ ۾ معشوق شر جهڙا کوڙ لٿل آهن، پر ڏاڍي جي لٺ کي ٻه مٿا. انهن کي ڪير به ليگل نوٽيس ڪونه موڪليندو. هڪ معشوق شر کي ماء ڀيڻ تي گار گند ٿو ڪري. ابا تو ڪڏهن تڪ جي ڪائونسلر کان پڇا ڪئي آهي ته نالين جا پئسا ڪاڏي ڪيئي؟ اصغر کوسو به پهرين معشوق شر وانگر ڳائيندو هيو. کڻي لئه ۾ هيو، تال ۾ هيو. ان منهنجا لکيل گيت ڳائي شهرت ماڻي. ان جي هو جمالو ۾ نالي واري انترا ۾ اڄ به منهنجو نالو گونجي ٿو ته، آصف ابڙا خوشين جا لوڪ گيت جهونگاربا، يار رٺل پرچائي سڀئي گڏ ڪري ڏيکاربا. گل امن جا گهر آڏو خوشبوء سان گڏ هاربا. ان کان علاوه ڪيئي گيت منهنجا ڳائي ڪمائي پيو. ڪيوٽ جانا جانا ساري يورپ ڪا هڪ ٽوئر مين ڪروائون. مان ان لئه دعاگو آهيان. تڪبر کان توبه باقي معشوق شر جي مون سان منهنجي فيس بڪ جي I D تي مون سان رابطو ڪري. جيڪا اي ڊي وي آصف ابڙو جي نالي سان ٺهيل آهي. مان ان جو گيت ٿو رڪارڊ ڪرايان. پوء سڀني فنڪارن کي موڪل آهي. ڀلي ڪن مقابلو معشوق شر سان. بس الله ڪري رڳو لئي ۽ تال ۾ ڦٽ اچي ۽ ليگل نوٽيس جو جواب به ڏئي وٺبو وڪيل صاحب کي. باقي يارو ياري توبه زاري.